پشاور ءِ پولیس لائنز ءِ مسیت ءَ وتکش تراک ءِ آسرا 30 ءَ گیش مردم بیران، 150 ءَ گیش ٹپی۔ پولیس ءِ ردا پولیس لائنز ایریا ءَ ظہر ءِ نماز ءِ وہد ءَ وتکش تراک بوتگ۔ اولی سرپ ءَ موجودیں وتکش ارش کنوک ءَ وتا گوں تراکناکیں مواد ءَ تراکینتگ۔ تراک ءِ سبب ءَ مسیت ءِ چھت کپتگ۔ تراک ءِ توار داں دور دور ءَ اشکنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ پشاور ءَ بوتگیں وتکش ارش ایر جتگ ءُ گوشتگ کہ اللہ ءِ لوگ ءَ نشانگ جوڑ کنگ ثبوت انت کہ ارشکارانی اسلام ءَ گوں ہچ سیادی نیست۔ پاکستان ءِ ہلاپ جنگ کنوکاں بن ءَ چہ ولگوج کنگ بیت۔ ناشرکار پاکستان ءِ دفاع ءِ فرض ءَ ادا کنوکاں نشانگ کنگ ءَ ترس ءُ بیم ءِ چاگرد ودی کنگ لوٹاں۔ دیمپانی بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ ثبوت موجود انت کہ افغانستان ءِ سرڈگار پاکستان ءِ ایمنی ءِ تباہ کنگ ءِ واستہ کارمرز بوہگ ءَ انت۔ افغانستان ءَ رابطہ کنگ ءَ انت کہ ناشرکاراں کنٹرول بہ کنت۔ ناشرکار مسیت ءِ اولی سرپ ءَ اوشتاتگ، ناشرکاراں پولیس نشانگ جوڑ کتگ۔ پیسرگیں صدر آصف علی زرداری ءَ گوشتگ کہ خیبر پختونخوا ءَ ناشرکارانی سرگرم بوہگ باز ہترناک انت۔ سرکار نیشنل ایکشن پلان ءِ سرا عمل بہ کنت ءُ ناشرکاراں بن ءَ چہ ولگوج بہ کنت۔ جے یو آئی ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ مقدس جاہ ءُ عبادت ءِ نیام ءَ ارش کنگ مزنیں زوراکی انت۔ راج وت ماں وتی تپاکی ءُ یکجائی ءَ اے وڑیں پندل سازوکیں عناصرانی مقابلہ بہ کناں۔ دری کارانی بنجاہی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ من ءَ بیسہ انت کہ روس سفارتکاری ءِ سبب ءَ بازیں معاملہ ءَ گیش ءُ گیوار کنت۔ روس ءُ یوکرین ءِ جیڑہ پاکستان ءِ وڑیں کم دیمروی کتگیں ملکانی سرا اثر انداز بنت۔ بیلہ ءَ گوستگیں روچ ءَ پیش اتکگیں مسافر کوچ ویل ءِ مقدمہ درج کنگ بوتگ۔ پولیس ءِ گوشگ انت کہ ویل ءِ مقدمہ مسافر کوچ ءِ مالکانی ہلاف درج کنگ بوتگ۔ مقدمہ ءَ کوچ ءِ مالک ظہور ءُ منظور احمد نامگپت کنگ بوتگ انت۔ مقدمہ ایس ایچ او ءِ مدیت ءَ پولیس تھانہ بیلہ ءَ درج کنگ بوتگ۔ مستونگ ءَ برف گواری ءُ ہور ءَ پد سارتی ءِ زور گیش۔ مستونگ ءِ بازیں دمگ ءَ گیس ءِ آسراتی نہ بوہگ ءِ سبب ءَ مہلوک دار سوچگ ءَ لاچار انت، بلے سوچکی دار ءُ ایل پی جی نہاد ءَ مہلوک ءِ دسترس ءَ ڈن۔ بلوچستان ءِ راجدپتری شہر قلات ءَ گیس نہ بوہگ ءِ سبب ءَ ایل پی جی گیس ءِ دکاندار مہلوک ءَ گوں دوئیں دست ءَ لٹ ءُ پل کنگ ءَ انت۔ گوستگیں دو روچانی نیام ءَ گیس ءِ نہاد ءَ 300 کلدار ءَ بگر داں 320 کلدار ءِ گیشی بوتگ۔ سوچکی دار ہم بیگواہ انت، چرشی سبب ءَ مہلوک ءَ ترندیں سارتی ءَ جنجال پیش آیگ انت۔ کوئٹہ ءَ ایل پی جی ءِ نہاد ءَ مزنیں کساسے ءَ گیشی۔ ایل پی جی ءِ یک سیرے 300 کلدار ءَ بہا کنگ بوہگ ءَ انت۔ سوئی گیس ءِ نااہلی ءُ بے پرواہی ءِ سبب ءَ گیس نہ بوہگ ءَ مہلوک ایل پی جی ءِ کارمرز کنگ ءَ لاچار انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ گیس ءِ جند نہ گواہیت، بلے گیس ءِ بل دو سری دیم دیگ بیت۔ ٹیچنگ اسپتال پنجگور ءَ بیگاہ ءُ شپ ءِ وہد ءَ ڈاکٹر نہ بوہگ ءِ سبب ءَ دور ءُ دراجیں دمگ ءَ آؤکیں نادراہ جنجالانی آماچ انت۔ پنجگور ءِ مستریں سرکار اسپتال یک نیمگے بنکی آسراتی ءَ زربار انت، دومی نیمگ ءَ نادراہانی علاج ءِ واستہ ڈاکٹر ہم نیست۔ بلوچ جسٹس فورم پسنی ءِ نیمگ ءَ پسنی جیٹی ءِ بحال نہ بوہگ ءِ ہلاف زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ کہ بلوچستان سرکار پسنی جیٹی ءِ بحال کنگ ءِ سرا دلگوش دیگ ءَ نہ انت۔ پسنی جیٹی ءِ بحالی ءِ واستہ جاپان سرکار ءِ نیمگ ءَ 80 کروڑ کلدار دیگ بوتگ، بلے بازیں سال گوزگ ءَ ابید پسنی جیٹی ءِ کار بندات نہ بوتگ۔ جیکب آباد ءِ نزیک ءَ زمین ءِ جیڑہ ءِ سرا تیرگواری ءِ سبب ءَ شش مردم بیران، شش ٹپی۔ لاش ءُ ٹپی تعلقہ اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ دوہیں نیمگ ءَ نوکیں سلاہ کارمرز کنگ بوتگ۔ ترندیں تیرگواری ءِ سبب ءَ دمگ ءِ مردم ترس ءُ بیم ءِ آماچ۔ کوئٹہ ءِ جتائیں دمگاں لین ءِ بے جاریں لوڈ شیڈنگ ءِ رد برجاہ۔ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ بیپار ہم اثرمند اِنت۔ مہلوک تکانسر ءُ پریشان اِنت۔ بازیں دمگاں کلاکانی کلاک لوڈ شیڈنگ برجاہ اِنت، چرشی سبب ءَ مہلوک ءِ ہمک روچی زند اثرمند اِنت۔ پاکستان پیپلز پارٹی ءَ پی ٹی I ءِ چیئرمین عمران خان ءَ قانونی نوٹس دیم داتگ۔ آصف علی زرداری ءِ نیمگ ءَ قانونی نوٹس فاروق ایچ نائیک ءَ دیم داتگ۔ نوٹس ءَ گوشگ بوتگ کہ 27 جنوری ءَ عمران خان ءَ میڈیا ءِ سرا وتی گشتانک ءِ نیام ءَ پیسرگیں صدر آصف علی زرداری ءِ سرا بہتام جتگ۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ برزی دمگاں برفگاری ءَ پد سارتی ءِ زور گیش۔ جتائیں دمگاں گیس پریشر ءِ کمی ءُ لین ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک ءِ جنجال گیش بوان اَنت۔ کوژک ٹاپ، زیارت موڑ، مسلم باغ، لکپاس، زیارت ءَ ہوار مزنیں کساسے ءَ برف رتکگ۔ بیلہ ءِ چینکی اسٹاپ ءِ نزیک ءَ کوئٹہ ءَ چہ کراچی آؤکیں مسافر بس ڈرائیور ءِ غیر ذمہ داری ءِ سبب ءَ جہلیں کنڈے ءَ کپتگ۔ چرشی ءِ سبب ءَ چک ءُ زالبول ءَ ہوار 40 مردم بیران، بازینے ٹپی۔ بس ءِ چپی بوگ ءَ پد بس ءَ آس لگتگ، لاش ءُ ٹپی ہسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ سیکرٹری ٹرانسپورٹ اتھارٹی ظفر کبدانی ءَ گوشتگ کہ بیلہ ویل ءَ بس ءَ پیٹرول ءُ ڈیزل اسمگلنگ ءِ شاہدی نہ رستگ۔ ویل ءِ پٹ ءُ پول برجاہ اِنت۔ بنداتی پٹ ءُ پول ءِ ردا ویل ڈرائیور ءِ بے پرواہی ءِ سبب ءَ پیش اتکگ۔ ٹپی بوتگیں مسافرے ءِ گوشگ اِنت کہ بس ڈرائیور واب کپتگ، چرشی ءِ سبب ءَ ویل ءِ آماچ بوتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران خان جہد کنگ ءَ اِنت کہ پاکستان ڈیفالٹ بہ کنت، گچین کاری ءِ وہد آئین ءِ تہا مقرر اِنت، آئین ءِ درچ ءَ گچین کاری کنائینگ بنت۔ پاکستان تحریک انصاف ءَ گوں I am F ءَ ردیں کالبند کتگ، پمیشکا مروچی پاکستان معاشی جنجالانی آماچ اِنت۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ حاکمانی ذاتی ہرچ ءُ درچ کم بوگ ءَ نیاں، مہلوک گران نیادی ءِ کورچات ءَ دور دیگ بوگ ءَ اِنت۔ سرکار ءَ پیٹرول ءُ ڈیزل ءِ نہاد گیش کتگ، I am F ءِ گورا روگ ءِ ماحول جوڑ کتگ۔ ایم کیو ایم پاکستان ءِ کنوینئر ڈاکٹر خالد مقبول صدیقی ءَ گوشتگ کہ جاہلی بلدیاتی گچین کاریانی وسیلہ ءَ کراچی ءِ سرا قبضہ ءِ کوشش کنگ بوتگ، ہرچ کس ءَ کٹتگ، آہاں مئے خیرات ءِ سبب ءَ کٹتگ۔ ما گچین کاری ءَ بہر نہ زرتگ ءُ مہلوک ہم چہ گچین کاری ءَ دور بوتگ اَنت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ ملک ءَ گران نہادی ءِ سبب ءَ مزن وزیر شہباز شریف ءِ جند گروگ ءَ اِنت۔ پاکستان کیا تباہ کتگ، ایشی ءِ ذمہ دار کئے اِنت؟ سرکار ریلوے، ایئرپورٹ ءَ ہوار درستیں ادارہاں بہا کنگ لوٹیت، ما ہچ ادارے ءَ بہا کنگ ءَ نہ ایں۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ قومی اسمبلی ءِ 33 حلقہاں عمران خان امیدوار ءِ بستار ءَ بہر زوریت۔ پی ٹی I ءَ ضمنی گچین کاری ءَ بہر زورگ ءِ فیصلہ کتگ۔ امیدوار عمران خان بیت، پی ٹی I ءَ پیسری وڑ ءَ اے گچین کاری ءَ ہم باج برت۔ ڈالر ءِ نہاد ءَ گیشی برجاہ، بیپاری ہفتگ ءِ اولی روچ ءَ انٹربینک ءَ ڈالر ءِ نہاد ءَ 4 کلدار 40 پیسہ ءِ گیشی، چرشی ءَ پد ڈالر ءِ نہاد 267 کلدار ءَ سر بوتگ۔ زانگ بہ بیت، گوستگیں سئے روچ ءَ انٹربینک ءَ ڈالر ءِ نہاد ءَ 36 کلدار 11 پیسہ ءِ گیشی کتگ۔